اللہ نے قدرتاں کے ہاتھ پانے والے، تقدیراں بدلنے والے، مقدر بدلنے والے، تویزاں نال بچے دینے والے، کڑی جمی ہے کڑی پی ہے تے نڈا کڈنے والے، اللہ نا واسطہ نے انہاں جالی تویزاں لیا کلو بچو، انہاں لٹیریاں کلو بچو، انہاں جالی دو نمبر پیراں کلو بچو، ہے جی جڑے تساں اے ایک واری بیعت کر کے زوری پلا سٹ چھوڑ دین، اے جناب اے بیعت ہو ونجو، او بیعت تساں نہیں ہونا ہے تے سی آپ نہ آکھایا، ٹھیک ہے؟ بعد لوگ پوچھتے ہیں جی ہم نے اسا بیعت فلانی جگہ کر کی دیئے، ہن اسی تروڑ سکنے ہاں کہ نہیں؟ تساں کون آہنا نہ تروڑو، تسی تروڑو، نہیں کہ کوئی دل کرنا نے تے بالکل کسی اس دور نے پیر دے بیعت ہی نہ ہو، آرام نال کار پاؤ، نماز پڑھو، اللہ رسول نی اطاعت کرو تے اپنے جنتی سمجھو، ہے نا فراڈیاں گلو بچو، سمجھ آئی؟ کیوں لٹی نہیں ہو جائی جائی؟ میں ایک پیر نہ پتر ہاں اور میرے دادے کم کیتا ہے، اس دا نام پیر میر علی شاہ وے، او نظرانے کہنے والا پیر نہیں ہے، صرف اس کم کر کے دسیا علم دا، پوچھو اے علماء بیٹھے اس دا کے کم ہے، دنیا مرزائیت دے وچ اس ایک یعنی شور مچا دیتا ہے اور تڑکا مچا دیتا ہے، آج تک جواب کوئی نہیں ہوتا۔ میں غوث پاک دی اولاد ہاں، اللہ دے فضل نال پیر میر علی شاہ صاحب دا پوترا ہاں، میں تو انو کہہ رہا ہوں میں ایک وڈی اور مستند درگاہ دا بندہ، میں تو انو کہہ رہا ہوں کہ جڑے تساں آنے نسی ہنج کر دے ساں، میں تو انو ہاتھ بن کے آنا، میں کچھ نہ کر سکنا تے اے شو دے کے کر سکنے نا، اے جس طرح تساں دے پیرا تلے تیلے تے ککھ پہ نہ ککھ، میں اینا ککھا تو بھی گیا گزرے اپنے مالک دے سامنے، سمجھ آئی؟ تے اساں اے دعوے کدے نہیں کیتے، اسی تا عاجز ہاں، تے اتنی بڑی درگاہ دا بندہ ہو کے میری زبان تے تانوں اعتماد نہیں؟ اللہ دا واسطہ نے، انہاں جالیاں پیراں کولوں بچو، انہاں جالی تویزاں والیاں کولوں بچو، انہاں جالی چرلو مرلو پھیرنے والیاں کولوں بچو، اے اخباراں وچ نہیں پڑھنے ہو دیو اج اتھے نے، تے ہر بندے آ پیر بھی نہ سمجھا کرو، جیڑا پیراں تے کار جام پیوے او پیر نہیں ہوندا، اگر اے گل ہویا تے یعقوب تے کار سارے پتر جمنے والے نبی ہونا، یوسف ایک جمعہ اور ایک نبی آیا، باقی یارہ نہیں ہے، اور آئے تو احدا اشرا کوکبن تارے تکے چانے آئی ہے، سمجھ آئی؟ تے جیڑا پیرہ نے کار جم پہوے او پیر ہونا ہے؟ نہیں، او پیر نہیں ہونا، جمنا ہور گالے تے ہونا ہور گالے، جمعہ عبد المطلب نے سارے جس میں ابو لہب بھی ہے، ابو جال بھی ہے، عباس بھی ہے، حمزہ بھی ہے، لیکن ہوئے کون ہیں؟ عباس تے حمزہ، وہ پتر نہیں ہے، صرف گھر میں پیدا ہونے سے آدمی پیر نہیں ہوتا، عالم کے گھر میں پیدا ہر ہونے والا عالم نہیں ہوتا، جس طرح عالم نہیں ہوتا اس طرح پیر نہیں ہوتا۔ مولانا محب النبی صاحب کے صاحبزادے بیٹھے ہیں جو ان کے بیٹے ضرور ہیں، لیکن ضروری نہیں کہ علم میں ان کے برابر ہو، ٹھیک ہے؟ تو اسی طرح جو پیر کے گھر پیدا ہو وہ ضروری نہیں ہے کہ وہ پیر ہو، جب عالم ہونا اس کا ضروری نہیں ہے تو پیر ہونا کیسے ضروری ہے؟ کوئی اوصاف اس میں ہوں گے جو ہدایت دے، جو کچھ سکھائے، جو دین کی تبلیغ کرے، جس کی طرف دنیا مائل ہو، جو سنے سنائے۔ غوث پاک نے 40 سال درس دیا بغداد کے ممبر پر بیٹھ کر، تو غوث پاک کا کوئی اور بھائی نہیں تھا، چھوٹا بھائی بھی تھا، کبھی نام اس کا سنا ہے آپ نے؟ اس کا نام عبداللہ تھا۔ 40-80 دینار جو والد کی طرف سے ملے اس میں وہ پراپرٹی میں عبد القادر جیلانی کا برابر کا شریک رہا، عبداللہ 40 دینار ماؤ رکھے عبداللہ واسطے تے 40 عبد القادر واسطے، سنی بلایا اچھا 40 دینار کس واسطے؟
عبداللہ واسطے تے 40 دینار عبدالقادر واسطے. پراپتی میں تو دونوں کو برابر کر دیا, ماں نے مانگ دی دیا, اس کے لیے تو بچے دونوں برابر ہیں. لیکن اللہ نے کہا نہیں, وَإِنَّهُمْ عِنْدَنَا لَمِنَ الْمُصْطَفَيْنَ الْأَخْيَارِ. جس طرح رسولوں کا طبقہ عام لوگوں میں چنیدہ ہے, برگزیدہ ہے, ہم چنتے ہیں, ہم نے اے عبد القادر کی ماں امت الجبار, ان کی والدہ کا نام امت الجبار تھا, جبار کی لونڈی, جبار کی لونڈی, امت الجبار تیرا بیٹا یہ جو عبد القادر پیدا ہوا ہے اس کو ہم نے چن لیا, یہ سربراہ اولیاء ہے. جائیداد میں 40 دیناروں میں تو برابر ہے اپنے بھائی کے, لیکن مقدر میں برابر نہیں ہے. جو میں نے اس کو فصاحت لسانی دی ہے, جو علم عطا کیا ہے, جو نبوت عطا کیا ہے, جو